مون اوهان کي چيو هو، انهن کي ٻڌي کنڀي کڻي هتي اچو، مار ڏيڻ لاء نه. راڻا، اسان سوچيو هو ته نڀاڳي کي ڪٽي سٽي ٻڌون ٿا، پر او نڀاڳا ڌڪي ويجها ڀڄي ويا. جيسيتائين اوهين انهن کي رسن سان ٻڌي گيلي هتي وٺي نه ايندؤ، تيستائين مراد علي جي چوري واپس ڪونه ٿيندي. ٻڌي ڇڏيو. اي راڻا! اڄ نه ته صبح جو وري به ڀل تي چڙهندا ۽ سٽي ڪٽي ڪري کڻي اينداسون. مراد علي ڏاڍو پريشان آ. هن جي چوري ورائڻي آ ڪنهن به صورت ۾. اي هائو راڻا هائو. انهيء چنيسر کي قابو ڪرڻ جي لاء، پنهنجي پيرن جي هيٺان ڪرڻ جي لاء ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو. اي راڻا خان! ها تون دل نه لاهه ابا ڪي نه ڪه ڪجهه ڪري ٿا وٺون. آئون وري به توهان کي چوان ٿو وري به ڪوشش ڪيو ڪنهن به صورت ۾ چوري ورائڻي آ ٺيڪ آ. توهان فڪر نه ڪيو اهو ضرور ٿيندو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.